السلام علیکم پیارا بارو آؤں نور امن سمو تا ڈس رہا نور سمو یوٹیوب چینل اج اسی بسم اللہ کہوں تھا بسم اللہ رحمان رحیم ॿाराणे کتاب کا چو جو ایم یو ہے تو پہری کا ڈہیں تائیں کافی سارا مواد جے بسم اللہ الرحمن الرحیم الف اک الف امب بے بدک بے بسر بے بکری بے بلی بے بھولڑو بے بھت تے تارو تے تالو تے تھمب تھے تھیلو تے ٹوپی تے ٹانگو تھے ٹھونٹھ تھے ٹھپو سے سواب سے سمر پے پگ پے پن جیم جہاز جیم جتی یہ جب یہ جمو جھے جھرکی جھے جھنڈو ने मुन्य ने जन्य चे चंद्र चे चोलो चे छत्री चे छोकरो है हजम है हौज خے خچر خے خط دال دول دال در دوال دوبی دوال دھاگو دے ڈیڈر دے ڈانو دے ڈھیل دے ڈاکٹر ڈال ڈھگو ڈال ڈھگ زال زرو زال ذخیرو رے رچ رے ریل رے ماڑی رے ربڑ زے زنجیر زے زیتون سین سیٹی سین سہو شین شی شین شیشی ساد صندوق ساد صوف زاد ضعیف توئے توتو توئے تبلو زوئے ظالم عین عینک عین عورت غین غالیچو غین غار فے فانوس فے فصل پے پیتو پے پھوکنو کاف کلم کاف کلو کے کتاب کے کینچی کھے کھٹ
खै खारी गाफ गदा गाफ गाबो गे गेरो गे गेहूं घे घोड़ो घे घड़ियाल गे सिंह गे आंगिर लाम लकण लाम लाटमू मीम मछी मीम मैज नून नथ नून नारंगी अणे वण वा वाडो है हरणी है हाथी अलफ हमजा अलफ ऐट ये यको ये यकतारो आखिर में बारन की चवंदा आयो ये यको सबक पको उम्मीद त ये नंडी कावश पसंद इंदी अल्लाह हाफिज़।